پہلے کروں یا ݙوہڑا موہڑا آکھوں، کیا کروں، حکم کرو۔ نہیں، پہلے ݙوہڑا، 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 ݙوہڑا ہووے۔ کھلاوݨی ڳالھ تاں ہووے لالا جی۔ ہاں، بالکل، بالکل۔ پہلے پہلے او بلوچیاں والا حال انہیں کوں سݨواؤں۔ بلوچ آئے ودن، پھٹ نہ ونڄن۔ جو ودن، اللہ معافی ݙے، ہنے رہا۔ ساݙے اپݨے علاقے دن۔ ہاں، ٹھیک ہے۔ چلو، نکے خوش تھی پوسن، ٻیا ہݨ ساݙی سبزی تاں نہیں سک ویسے۔ جی کر چھوڑ ݙے، جوانا پہ چپیا ویسے۔ جی، جی۔ ادا اے ایویں ساݙے پاسے دے بلوچ ہن، پیلھوں شیلھوں دے شوقین ہن، فصل شصل کپیندن۔ اساں اوویں حال بݨائے سے انہیں دا۔ ادا خیر دا حال ہے، جہلا بلوزین دا نواں نوکھی حال چنے خود گڑاں گروں بھریا کینی۔ فصل دا چس خود کانی چھا کیڑی پڑیندا لنکا ترے تلی بھانتے کوں۔ تلے ترنگاڑ آلا، ٹھیڑھی آلا، بولے آلے تے جݨ دی سال حالے دے لمے پاسوں۔ فصل دا موسم آ ڳئے، کی خان دا کپے، کی جام دا کپے، کی گپانگ دا کپے، چنڳی ادارے تھی پئے۔ حال چکائی پیو ݙو پترن، وݙا پتر مولوی ہے، مسیت آلے چھتڑو متڑو ہے۔ او با تکڑا نہ مرا، چورڑی موڑڑی کرن تے بدمعاش، اڳلے ڄاڑے اونکوں اپݨی چاچی نال ہی وٹھی تے نے۔ ایویں خود فصل مکے کیڑی پڑیندا لنگ شکار پہ رکھے، یوں جالیں تے پیلھوں ملوں تھیندن، ٹکو بتا نکلے، ٻال خوش تھیندن۔ نسیا کھݨ کندے روٹی دا مند خود تھیندا کانی، ٻڈھیپا برا ہے، دید دا محتاج ہے، تے کو بتا بلوچ کا گزران، کتا گزران ہے۔ ایویں لکھݨی دا موسم لہہ پئے، ٻالیں کوں کریندا لنکھ رکھے کیوں۔ وݙا وݙی تے چڑھے، نکا نکی تے چڑھے، ٻالیں کوں لڑکا ملدا۔ حال چکائی ݙو ݙو دھیریں، وݙے دھی کوں پرنائے نے، چھی گݙے ݙتے نے۔ نکے کوں پرنائے نے، ݙتا ہک گݙا نے، آ چھی ہیندی جا تلاسن۔ ایویں یکدار لمبا زیر ٻیا مٹھا گڑانی، تھئیں لنا، مئیں لنا، بشیر لنا، کھیمے خودرا کیتے، تیکوں بلوچکی دا پتہ لڳدا خود کائنی۔ ڄٹ گاجراں پڑیندا پیا رمبے نال، تیݙے لانچے جہان، میݙے لانچے جہان، چھوکر دے لانچے نے رج کیتے نے۔ حال چکائی پیو نونہہ پرنائے نے، نونہہ خود کانی پھٹا۔ پیر کیتے، فقیر کیتے، کانی پھٹا، چھیکڑی پچھے صاحب کیتے، پچھے پھٹ پئے۔ با گݙا گارا لنگھیں بہر چچا۔ پیا دھاری پیا ݙٹھے، پنجابی دے پارے ساوڑی ݙاڈھی پلی پئی۔ اوں آکھے ٻیلی، ݙینہہ کوں تاں نہیں کپݨ ݙیندے، منہ ادھورا تھیوے کپوں۔ بھا کپیندا گھر والا، گھر والی روٹی کھوی ہے، ستے بے بخت کوں نندر آ ڳئی ہے۔ جتنی وی کمبخت ہووے، ڄٹ ضرور رات دا اٹھدے۔ 12، 1 وڄے اٹھے، وستی کوں چکر لائے، مال شال سنبھالے، کھٹڑے تے آن ٻیٹھے، شیطان گݙی ݙیندا پئے، ٹھڈی ہوا لتھی ڳئی، ونڄاں ٻیلی گھر والی کوں گھساں نہ کڈھاں۔ ہوں نیت کیتی، عزرائیل پاسا گھن ڳیا، جیویں کم کر تے آن ستے، کپڑا پا تے عزرائیل ساہ گھن کیتے مر ڳئے۔ نماز ویلے کوں دی گھر والی اٹھی ہے، اڳے بخت زنانیاں ویلے نال اٹھ جان۔ کوئی نماز پڑھے ہا، کوئی مٹی ولوڑے ہا، کوئی چکی تے اٹھے ہا، کوئی ٻہاری ݙیوے ہا، کوئی بختیاں آلی درئی تے ونڄے ہا۔ اڄ مائی ادے کوں بھا ٻالیں نوں پتیلا چڑھݨ نوں چاہ پک ویندی، اپݨا پیالہ بھر گھدا ہا، بھلا تھی ٻالیں کوں ݙے۔ سجھ ابھردا پئے، کپڑا پئی چیندی، اٹھی بھلا تھیویں۔ او ہووے تاں لاوے تاں ڳیا مر۔ پاسے نال ویݨ ٻیٹھی کریندی ہے۔ اوئے میݙا وڄڳݨ تے گچا تھی۔ اوئے میݙا لݙݨ تے گچا تھی۔ ہمسائے کئو سݨیے رواٹ خیر کائنی۔ پچھے زنانہ روندا ڳیا تے رلدا ڳیا، ہمسائے آ ڳئن۔ اوئے ادی ادے کوں کیا تھی ڳئے، اوئے دھاڑ اوئے۔ چاچی چاچے کوں کیا تھی ڳئے؟ چاچا تاݨیاں لاتھے۔ چھوکری وݙی ساری ݙیہدی، ماسی کوں پچھاں، چاچا کل چنڳا بھلا ویندا پیا، کیا تھیس؟ ڈھونگا چاچے کے ماسی۔ اوئے جی اوئے ابا۔ چاچا دا کے کل کھا کیتی نے چنڳا بھلا، کیا تھیس؟ اوئے اماں گھائی کرے۔ ٹکری کھوائے ویندی۔ اماں یہ تے ستل ویم نکل۔ اللہ کوں پیارے جاڳے۔ وچ اڳے تریجھے جیڑھے کل کریندے ہن، پرے والے سڄݨ ٹپ پوون ہا ٻیلی، ݙو ݙیہاڑے لیسوں ولا ولدے ویسوں۔ سواریاں گھٹ ہوندیاں ہن۔ پرے والی سکی آ ڳئی ہے، پاسا ٻدھ ڳئی ہے۔ اوݙوں ہݨ سویں سائیں دے موئے کوں کیڑھا سر روسو۔ اوݙوں ویݨ مک ڳئے، اوݙوں ہنجھوں مک ڳیا۔ ہݨ پاسا بگھیندے، ادی، تیݙا گھر والا چنڳا ہا۔ ہتھ لا دے کم تھی نہ ہوئی، اڳوں تے تیݙی قسمت۔ او جی ڈھک بری مریندی ہے۔ ادی، کیڑھے کیڑھے تیکوں حال ݙیواں۔ توں بہشتی دا ہک پھیری جو آدھی میں ݙو ݙو پھیری جا کریندا۔ اوندے مرے پہلے ڳئے شہر میں پتہ کراں، نکا پیشاب کیتی کھڑا۔ مونڈھے تے رکھے، منہ دا پاسا بھریج پئے، انڳل تے بجھا نہیں سڑی۔ چھیکڑی جنوں خالی نہ ونڄے۔ میں چک شہید اݙے تے ویندا پیا، بلوچ میرے کوں سݙ مار تے سݙیندا پئے۔ او فضل، میں کہیا جی ادا۔ او فضل، اڄ تیکوں چاہ بلوں کݙاں دا ملیا کن وی، طلاقی وی ݙاتے نہ بھئی۔ میں کہیا اٹھیا کھڑے ٻاہندا نہیں، میرے کوں کنا ٻاہنے تو ہݨ پہلی وال ونڄاں۔ پلی ٹپدا ول آیا۔ السلام علیکم خان۔ وعلیکم السلام۔ اے فضل کوں بس و بس۔ اے دا چکھ نے نمرہ بنچ تے ٻہہ۔ بنچ تے ٻہہ ڳیا۔ ٹھیک ہے۔ فضلہ اے ݙس، تہاݙے وݙے مولوی ہن؟ میں کہیا وݙے تاں شریف آدمی ہن، میں تہاݙا بھرا ہاں۔ اڄ فضلہ غیرت کر، مولوی دا تقریر سݨوا۔ میں کہیا ڳالھ میں تقریر پکوی دا پاگل تاں نہیں۔ فضلہ طلاق کی سݨساں، ایمان تے کو حد پہ۔ او بلا ݙو چاہ بݨاویں، فضلے دا میݙا مٹھا پتی ٹائر سٹی۔ میں کہیا تھپی بیانہ ݙتی بیٹا سݨدا ہے۔ چاہ آ ڳئی، چاہ پی پیالہ رکھیندا جو نہیں۔ فضلہ غیرت کر دلو یار، ہݨ چاہ پی گھدی، مولوی دا تقریر سݨوا۔ میں کہیا ہݨ ڳچی پئے ڳئے، کڈھ ڳئے، پہلے جھاگ جھاگ کر۔ آپے پچھے چڑھ ویسی تے جتی ہوٹل والے چھڑوا ڳئے سن۔ میں کہیا بلوچا سݨ کے ناں دے کنے نال۔ وے ڄنگھیں دا ہوں کنوں پچھ، جیندیاں ڄنگھاں کائنی، ٹرݨ کوں ہلاک ای، ڄنگھیں دا مل ہوں کنوں پچھ۔ فضلہ ݙیکھاں سچ آہدا پئی ایمان نال۔ میں کہیا ٻانہیں دا ہوں کنوں پچھ، جیندیاں ٻانہیں کائنی، روٹی کھاوݨ کوں ہلاک ای، ٻانہیں دا مل ہوں کنوں پچھ۔ ہاں، میں کہیا بلوچا سݨ کنوں دے کنے۔ اکھیں دا اوں کنوں پچھ، نہیں اکھیں کائنی سڄݨے، اوں ݙیکھݨ کیتے سکدا ودی۔ وے میں کہیا ہوں کنوں پچھ، جیندی دید کائنی تے خرید کائنی۔ ݙیکھاں فضلہ غیرت کیتی ایمان نال۔ میں کہیا بلوچ تیݙے ڄنگھاں نہ وینا کیویں کریاں، اشاریں ودیں، ٻاہریں ودیں، ٹردا ودیں، پھردا ودیں۔ وے میں کہیا بلوچ تیݙے ٻانہاں نہ وینا کیویں، بیں چادری چک شہید اݙے تے ٻانہاں کوں اکڑا تے ودا مرینی۔ ہاں، میں کہیا بلوچ۔ سݨ کے ناں دے کنے نال۔ وے تیݙیاں اکھیں نہ ہووے نہ کیویں سڄݨیں کوں ݙیکھیاں، گھٹ گھٹ تے ڳلے ودا پیندیں، ملدا ودیں، جلدا ودیں۔ وے میں کہیا ہوں کنوں پچھ، جیندی دید کائنی تے خرید کائنی۔ فضلہ ݙیکھاں درداں کندا پئی، غیرت کیتی ایمان نال، یکا بلوچے کوں میں دل نہیں دلو۔ میں ہݨ جتی پاتی ہے، چادر مونڈھے تے رکھی ہے۔ بینچ جھل ٻیٹھا، چڑھ ڳیا، چٹا مار گھنسن تے چھڑوا گھنسن۔ بھلی ہݨ خالی نہ ونڄے۔ ہاں، میں کہیا بلوچ۔ سݨ کے ناں دے کنے نال۔ او تیݙا نک کپ گھنیجے ہا، ول علاقے چ کیویں ٹرے ہا۔ بدھی دا مولوی دا تقریر آکھے۔ بدھی۔ میں کہیا جیڑھا لکھیا پئے میں کیا کراں؟ ریڑھ پیا۔ جا۔ ساری ڳالھ سݨواواں حالی۔ ہاں، جاری، جاری۔ رات کھپا نینگریں کوں کیتے تباہ۔ رات کھپا۔ پہلے اٹھدا کائنی، اٹھدا ہی تاں آ۔ اٹھدا پہلے اٹھدا کائنی، اٹھدا ہی تاں مکدا کائنی۔ جیویں تاں ݙیندن ݙاچی تے اٹھ بلا، ٻڈھڑے ݙیندن رات کھپا۔ نینگریں کوں کیتے چاہ تباہ، ٻڈھڑے ݙیندن رات کھپا۔ وے ٻڈھڑے شودے اونویں مک ڳن، ٻڈھڑے ݙرݨ ہی وٹرے تے سک ڳن۔ ٻڈھڑے شودے اونویں مک ڳن، ٻڈھڑے ݙرݨ ہی وٹرے تے سک ڳن۔ وے نینگر تاں ݙیندے پیٹر چلا۔ نینگر تاں ݙیندن پیٹر چلا، ٻڈھڑے تاں ݙیندن رات کھپا۔ گھر والا اوں آکھے، لا، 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 میں نہ کھڑی، نہ کھڑساں، جیڑھا کجھ کیتے تے خاص کیتے۔ کئی کی چھتی وریٹی نے منتاں کرو، توں تھی جو کوٹھے تے چڑھ ڳیا۔ جوان سیاݨا ہوں کہ لالچی قوم ہے، کھڑدی ہوں کانی کلا نہیں راتے ݙکھاواں متاں کھڑ تھیوے۔ اوں کہ بھلا تھی ویندی ہوں پئی پچھے تے ݙٹھی ونڄ۔ او زنانی پچھے تے چادر ݙے، او تے تاݨیا کھڑا، منہ رستہ کیتی کھڑا۔ ایویں ڈھٹکارا بھریندی پئی ہے۔ اگر یہ تیرا چنڳا یا نہیں ونڄݨے نہ تے ہک رات نہ ٹکاں گے۔ دل سوچے پیو ماء دے گھر وچ مطلب ٻی جا تے ݙیویں کول چھوٹا تھی پو۔ اللہ حکم مار دیا جو گھر وچ۔